بو گون آیین 19-ودور. گلمیشیک دیکمه کندینه کی، بیر دنه بیر مستنده کؤمکلیک ائله‌یک. سازمان مردم نهاد قالابوم اولاراق. طبیعی کی، بین‌المللی کامیکنددن گلیبلر. آی اسلام ایندی. یالله، خوش گؤردوک، یاخشیسینیز؟ یالله، سیز وار، یاخشی. بو گونلری نه‌یه بورا گلمیشیک؟ گلمیشیک بورادا. شبکه جام طرف. گلین، گلین، گلین. شادلیق ائده‌جک، توی ائله‌یه‌جک، اوینایاجاق. الله هامییا توی قسمت ائله‌سین. ایچینده بیزیم آقا سعیده. ان‌شاءالله گئنه، بلی، آقا سعید پورقنبره. ان‌شاءالله. بیر ده گروه هنری درامای، درامای شهرستان ماکو. شهرستان ماکو، آقای اسلام رندی. رندی. الله سیزی وار ائله‌سین. دوستوموز کیمدیرلر؟ آقای حسین سیف‌الله‌زاده، اعضای گروه درامای ماکوداندیر، هنرمنددیر، واقعاً فعال انسان. بلی. اینسان کی ائولنمه‌دی، ساعاتین عینی بانکلاری وئره‌سن، ارزشی یوخدور. اینسان گرک ائولنه، بیر دنه بوتاغی اولا. بوتاق دا اونون آغاجیدیر، میوه‌سی، تا اؤلونجه او میوه‌دن یئیه، دده آنا، اؤلندن سونرا یئرینده او بیر دنه اؤولتی قالا. دئیه، «من یئریمده بیر اؤولتیم قالدی.» ائولنمه‌دین. ائشیک سکوت. دور بیر دقیقه، سیز یالله سکوت، باخین. دور بیر، صدا یوخ. سکوت، ساکت. صدا 52. آخ یار ای، ای. بیر-بیرینه باخما. آخ یار ای، ای. حلال کسبی هر نه اولسا ایشله داداش، آر دئییل. حرام یولدان چالیب چاپیب گتیرمه‌یین وار دئییل. باخما خالقین ناموسونا، مگر سنه عار دئییل. بیر ذره ده درک ائله‌سن، سئودیگین یاردی یار. ای، بیر ذره ده درک ائله‌سن، سئودیگین یاردی یار. حلال کسبی هر نه اولسا ایشله داداش، عار دئییل. حرام یولدان چالیب چاپیب گتیرمه‌یین وار دئییل. باخما خالقین ناموسونا، مگر سنه عار دئییل. بیر ذره ده درک ائله‌سن، سئودیگین واردی، وار. بوش دولانیب ای بوشلو دوشمن، دائم ایشین لنگ اولار. بولانار گؤیلون دورولماز، گئنیش دونیان تنگ اولار. ائل ایچینده گول رنگین گاه سارالار، گاه سولار. ائله گر ایسته‌سن زندگی‌نین دوغرو یولو وار، وار. ای، گر ایسته‌سن زندگی‌نین دوغرو یولو وار، وار. الیاس نقاش، ترک ائله‌مه بو هنرلی صنعتین. اوندان غیری از آختارماغا داها یوخدور قسمتیم. آر ائیله‌مه، ایشله، چالیش، هامی چکیر حسرتین. روزی‌رسان پروردگار اؤزو سنه یاردی یار. ای روزی‌رسان پروردگار، اؤزو سنه یاردی یار. الیاس نقاش، ترک ائله‌مه بو هنرلی صنعتین. اوندان غیری از آختارماغا داها یوخدور قسمتین. آر ائیله‌مه، ایشله، چالیش، هامی چکیر حسرتین. روزی‌رسان پروردگار اؤزو سنه یاردی یار. بیر دنه صلوات. اللهم صل علی محمد و آل محمد. 49، سه، دو، یک، حرکت. باغیشلایان و مهربان آللاهین آدی و یادی ایله. بجرلیمیز خوشبخت اولسون، آللاه اونلاری خوشبخت ائله‌سین. بر جمال محمد صلوات. اللهم صل علی محمد و آل محمد. ایکینجی صلواتی یئنه بجرلیمیزین خوشبختلیگینه، آیدینلیغا چیخسینلار، بوللوق اولسون، شاد یاشاسینلار. ایکینجی صلوات. اللهم صل علی محمد و آل محمد. اوچونجو صلوات بوراداکی سوبایلارا، بوتون سوبایلارا، سوبای قیزلارا، سوبای اوغلانلارا آللاه توی قسمت ائله‌سین. صلوات. اللهم صل علی محمد. آللاه مبارک ائله‌سین. آللاه مبارک ائله‌سین. هارا قاچدین؟ دئیه گلسین. دئنه خلعت آلاسان، بئشوش. خلعت آلاسان، گل. نقدی دا بورا. یازیغی ائله دئدیلر. سن دوراسان، خلعتین آلاسان، دایان. یا، ییغیرام. هه، آچیرام، بئله قوی، آپالا دا بیر دنه اؤزومه گؤتوروم. بیلیرم، منه قالمایاجاق. آشدا آش وئرمه‌یه من داماریم دوروب بئلیمده. لطفاً سکوت. 3، 50. لطفاً سکوت. 50. صدا 50. سه، دو، یک، حرکت. خب، آقای سعیدزاده عزیز، دیدم که چند تا دعا از صمیم قلب داشتید در مورد فلسفهٔ این دعا و اینکه قند رو می‌شکنید و اینکه یکی از بچه‌هایی که خیلی زرنگ هست، خیلی سریع می‌پره و این قند رو می‌بره، داستانش رو برامون بگید. در فرهنگ اجتماعی و مذهبی یا آیین سنتی ترکان، قند نماد شیرینی است. به این خاطر است که این زوج جوان وصلتی که بستند، در طول زندگانیشان همیشه شاد باشند، خاطرات شیرین داشته باشند و همیشه با همدیگه لحظات خوشی را بگذرانند. و کلهٔ قندم که اون پسر بچه برد، اونم در باور ترکان به این خاطر کسی که پسر بچه‌ای که کلهٔ قند را می‌بره، می‌ده به مادر عروس و از اون برای خودش یک انعام می‌گیره. خب، ما از اطلاعات خوب آقای ساری‌زاده استفاده می‌کنیم. ایشون محقق فرهنگ عامه هستن، از معلمان خوب این منطقه. و حالا این خلعت چی می‌تونه باشه؟ خلعت می‌تونه یک جفت جوراب باشه یا یک پیراهن. بله. حالا اگه بیشتر می‌دن، من می‌تونم کله قند رو ببرم. جوراب، ببین، برای یه دونه جوراب من نمی‌تونم این همه خودم. معمولاً یک پیراهن می‌دن و اگر خانواده متمول باشه، می‌تونه یک گچ هم به عنوان انعام برای پسر بچه بده. کاش من می‌بردم اگه گچ می‌دن. خب، قوی قالسین، هئچ، آمما ائله بو جور دوشدو، آغا دانیشیردی، ائله بیل، بایاق باخیر، دوشدو، ائله بیل اورادا دانیشیر، باخ اونو اورا. یه لحظه وایسا، برم اونجا. آقا جعفر، او تلفونو قطع ائله‌یین ده. باغیشلا. تلفونو قطع ائله. هه. خب. می‌خوان ها؟ ری‌اکشن داشته باشن، من صحبت کنم. آره، اگه صحبت کنی خوبه. شیرینی توتاجاقلار دئیه. یوخ، یوخ، من دیگه فقط اینا همه توبه کردن تا آخر عمرشون هیچ همچین مراسمی رو نمی‌ده. هر چه دوربین بود با سنگ می‌زنن می‌شکنن. سن اصلا سس زاد ایلش، صاف ایلش، قوی سن زاد ائله. سس یوخ. آها، او جور قالیر. فعلاً سس یوخ. شما، من دارم صحبت می‌کنم، به من نگاه کن. آدی سن ده بیزه گل، زادا طرف، آغری‌یا طرف گئت، سن ده. سن ده گل، باخ، باخ، ائله اوتور، ائله اوتور، باخ، ائله. فعلاً بشین، فعلاً بشین، تصویر نشین. نه، الین گؤتور، بو نازیک. آدی یوخ، باخ، منه باخمایاسان. آها. دکتر، صحبت کن. ما در خدمت مردم خوب و دوست داشتنی شهرستان ماکو هستیم. در این چند روز به ما خیلی خوش گذشت. از اون غذاهای ناب ترکی گرفته که بسیار لذت بخش بود، از گشت و گذار در مناطق مختلف شهرستان و همچنین امروز که در این مراسم آیینی و سنتی با شکوه عروسی شرکت کردیم، برای ما بسیار خاطره‌انگیز شد. از خداوند متعال برای این مردم عزیز و دوست داشتنی بهترین‌ها رو آرزو می‌کنم و به نظر بنده مرسی. که خب، بالیق شیرینی‌سینی توتون. بلی، بیر ده کی، بیز شام سفره‌سی غذامیزدا دا یوخ. شام سفره‌سی، بیر شام غذا دا کئچیر. باتری شارژر آمما بوردا کی، باتری ندارم شئی. ها؟ اگر فیلم هم نمی‌گیرید، شام مهمون ما هست اینجا. سنه قوربان، ساغ اولاسان. نه، نه. باتری ندارم کی، دکتر، شارژرها رو برده دیگه. کجا برده؟ این آقا چیز گفتن بره، باتری رو، شارژرها رو برده. شارژرها دست یوخ، دئیه اصلاً، باتری یوخ. آقای چیز، همون قنبری. بذار. این آقایی که اینا رو می‌چرخونه. الان یه آ، سعید آقا. آ، سعید، تئز گل. گئدیریک، اجازه وار، باغیشلایین. یا الله، بیر لحظه شرمنده‌یم. او تندیره باخین. سلام. سلام. سلام، حاج خانیم، یاخشیسینیز ان‌شاءالله؟ سلامت اولاسینیز. الله وار ائله‌سین، آباد ائله‌سین. اجازه وار باخاق اونلارا؟ به. اوو، بورادا برک دوماندیر. سلام. آی خرابلی، یاخشیسان؟ خوش گؤردوک، وار اولاسان. قوربان سنه. نه خبر؟ سلامت اولاسان. نئینیرسن؟ سلام. کئفین؟ نه گؤزل بی لباسین وار سنین. آدین نه‌دیر؟ نمنه؟ محمد امین. محمد امین، نئچه اوخوسان؟ اول. منن دوست اولورسان؟ بیر گؤروشک ده. منه گولورسن؟ سن بس. کلاسیم اوزادیر. کیمدیر همکلاسین؟ اورادادیر. اودور؟ هه. او سنین همکلاسیندیر؟ گل گؤروم بورا. بو نه گؤزلدیر. هه، آدین نمنه‌دیر؟ سهند. سهند؟ نه گؤزل. سهند کیمین زیروه‌لی اولاسان. عوامل پشت صحنه کی، ییغیشیبلار بورا و سلام. سلام خانیم، لاپ خوش. یورولمایاسینیز. ساغ اولون، وار اولاسینیز. آی پورقنبر، ان‌شاءالله سنین تویوندا. آفرین، خوش گؤردوک. نه وار، نه یوخ؟ یاخشیسان، اولاجاق. سلام خانیم. یوخ، گئتمه‌دیم. بونلار گؤتورمه‌دیم. بو دا آقای دکتر صفری‌دیرلر. جام جمین، به اصطلاح، کارشناس فرهنگ‌بسیج و مجری برنامه‌ی. آدی چؤرکسیز نه اولور؟ عاشیق پرویز علیزاده. ها، حاج پرویزدیر. من دئییرم آخی، عاشیق پرویزدیر. هه، اوستاد شهباز بودور. من اشتباه ائدیرم. هه، گؤزل. آی قره خان، قره خان، آی قره خان، قره خان، آی قره خان، قره خان، یایخان مارال. یایخان، آی قره خان، قره خان، آی قره خان، قره خان، یایخان مارالیم، یایخان، یایخان مارالیم، یایخان. گئدرسن، ائیلنرسن، آی قره خان، قره خان، یامان دیلدیر گلرسن، یایخان مارالیم، یایخان. اون ائینه‌ییم ساغ ائله، هر ائینه‌ده اون ائینه‌ییم ساغ ائله. هر ائینه‌ده 14 اینک ساغیلیر، هر ائینه‌ده 14 اینک ساغیلیر. سود قاتیغی کؤلدن کؤله داغیلیر، سود قاتیغی کؤلدن کؤله داغیلیر. قاتیغی کؤلدن کؤله داغیلیر، سود قاتیغی کؤلدن کؤله داغیلیر. آستیر به‌یه‌دن، وای بدن، آستیر به‌یه‌دن، بدن، آستیر به‌یه‌دن، وای قیز سنین دردیندن. بدن آستیر به‌یه‌دن، وای بدن آستیر به‌یه‌دن. ماراللو، جان ماراللو، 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 جان ماراللو، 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 جان ماراللو، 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 جان ماراللو، ماراللو. ماراللو، دامدان یئندیردین زامان، ماراللو، سو وئردیم نرگیزه من. ماراللو، جان ماراللو، ماراللو، داغدان یئندیردین زامان، ماراللو، جان ماراللو، ماراللو. ماراللو، قویدوما، وئر دولابی، وئردیم ها، من ساخلادی، دای دادا، گل دولابی. ننه‌مه قوربان اولوم، های دولا، بئر دولابی، یاری قوناق ساخلادی، قیزی دولا، بئر دولابی. یاشا. خرمن یئری، دوز یئری، اؤزوم قمر تئز یئری. چیراق سنی یاندیرام، خرمن یئری، دوز یئری. اوتاغی دولاندیرام، اؤزوم قمر تئز یئری. ساغ اول، شرفین وار، ساغ اول. تئز یئری، یارا ایشیق وئرمه‌سن، خرمن یئری، دوز یئری. آی یاشیللار، یاشیل. آقای دکتر، شما هم خوب می‌رقصیدین ها. واقعاً عالی بود. دست شما درد نکنه. حاجی، بونلار نه اوچوندور؟ بیر دنه بوردا توضیح وئر. دوستون، بو دئسین. بونلار نه اوچوندور؟ بونلار گلینین قاباغیندا، گلین چالیندا قدیم بیز بونلاری گلینین قاباغیندا اوینادیریق، یاندیریریق، دوشور گلینین قاباغینا. ها. او اولسون، خئیری قشنگ اولور. بونلار اولور دا. ها. خئیری اولور. اؤزو ده دردلی. دردلی. یوخ، گلین قاباغیندا یاندیریریق. ساغ اول. یاشا. ساغ اول. بونلار نه‌دیر؟ گلین قاباغینداکی یاناجاقدی. یعنی او گلین آخیرت آچی خوشبخت اولاجاق، چیراغی یاناجاقدی. ها، اوجاغی یاناجاق. آخیرت آچی اونون اوجاغی، چیراغی یاناجاق. ها. گؤزل یاللی دئییرسن. آ چؤرکیز نمنه‌دیر؟ نظری‌دیر، نظری. نمنه نظری؟ علی اکبر نظری. علی اکبر نظری. الله سیزی. خانم پورقنبردیر. دئمک اولار، مسن‌ترین فعال اجتماعی ماکودور کی، همیشه احیای میراث ناملموس حاقیندا فعالیتلری وار و دئمک اولار کی، بیزیم ان قدیم قوجا و یاشلی، آغبیرچک خانیمی. هاریم بیر. پریم دؤن، دلبریم دؤن، دؤن، دؤن. دؤنمه‌سن دؤندررلر، دؤن، دؤن. پریم دؤن، پریم دؤن، پریم دؤن، دلبریم دؤن، دؤن، دؤن. گئدرسن آتما منی، دؤن. گئدرسن ایلنرسن، کؤشکونن گل، مارال، کؤشکونن گل، یامان دئییل اؤرگنرسن. کؤشکونن گل، بالام، کؤشکونن گل. قیزیل اوزو لاخلادی، بالا وئردیم آنام ساخلادی. قیزیل اوزو لاخلادی، بالا وئردیم آنام ساخلادی. آناما قوربان اولوم بئله، یاری دا قوناق ساخلادی. آناما قوربان اولوم بئله، یاری دا قوناق ساخلادی. قیلدیرام بوتاقلارینی، گیریم او یارین قوینونا بئله، امیم او دوداقلارینی. گئدرسن بالا، آی چینار آغاجی چینار، یامان دیل اؤرگنرسن بالا، یارپاغی دؤنر. بیر یانا، بیر یانا، بیر یانا، بیر یانا، بیر یانا، وای، بیر یانا، بیر یانا، گئتمز اوزه‌دیر سرباز، قیز بیر یانا، بیر یانا، اولکر اوزه‌دیر سرباز، سیز بیر یانا، بیر یانا. هاوالاردا طیاره، هئی! بیر یانا، بیر یانا، سلام گؤندردیم یارا، بیر یانا، بیر یانا، دیل اؤرگنرسن، قیردا گلین بسته بوی. یامان دیل اؤرگنرسن، قیردا گلین بسته بوی، یامان دیلدن دئییلر، دینگیلا گلین بسته بوی. یامان دیلدن دئییلر، قیردا گلین بسته بوی، اوستونه یئرلنرسن، دینگیلا گلین بسته بوی. اوستونه ائولنرسن، قیردا گلین بسته بوی، گئتمه گئجه‌دیر سرباز، دینگیلا گلین بسته بوی. گئتمه گئجه‌دیر سرباز، قیردا گلین بسته بوی، اولکر اوزاقدیر سرباز، دینگیلا. صحنه‌ده آلتی یاللیلار تمرین اولوندو و اونلار بیر آز دا ائشیگی دولانیرلار. سعید، بی آغاجینی بئزیرسن؟ بو دا دئمک اولار، بو دا بیزیم بی آغاجیمیزدیر. دئمک اولار، ایندی بوندان سونرا دا آلمانی ووراجاغیق. گؤردولر، یاللی گئده‌لر. هه. چوخدان ایدی بورادا یاللی گئتمه‌ییبلر. یازیق، توی گؤرمه‌ییبلر. سعید ثواب ائله‌ییب سیز دئییر. سعید، ان‌شاءالله سن اؤز بی آغاجینی بئزه‌ین، من بئزه‌یه‌جم. بیلمیرم، منی ساغدیش سولدوش ائله‌یه‌سن، یا هر کیم ائله‌ییر. آی، بو یانا وور، نه اولار، بو سن. آشاغی کئچ، کئچ، کئچ. بی آغاجی قدیمدن رسمی اوچون ائله بیز اؤزوموزو تانیمیشیق، بو بی آغاجینی گؤرموشوک قدیمدن. بی آغاجی اوندان اؤترودور کی، یعنی تویون شهرتیدیر. چوخ گؤزل. یعنی تویون عادتیدیر، تویون نیشان وئریر. علی خان، سیز ده بویورون بو بی آغاجین باره‌سینده. بی آغاجی اوندان اؤترودور کی، گلینیمیزین، بییمیزین خوشبختلیغیندان اؤترودور. بلی. بیر دنه رسوم دئییرلر. دور قدیمدن، بیزیم دده، بابامیزین واختیندان بو بی آغاجی کی، گلین چیخاندا کی، بئزه‌نیبدی، بیله برابر ده کی، چیخاجاقدی دامین اوستونه، آلمانی آتاجاقدی، او جور ده گله‌جکلر. گلینی کی، اوتاقدا، دامدا کی، اَیلشدیره‌جکلر، تا یئددیسینه تکین او بی آغاجی دا اورادا قالاجاقدی، گلینین گؤروشونه گئدن او شیریندن بیر دنه یئیه‌جکدی، بیر دنه ده آپاراجاقدی اوشاغینا، اونون دا اوشاغینا الله قسمت ائله‌یه او بی آغاجینی. چوخ گؤزل. بو آلمانی نییه چیخیرلار، آتیرلار؟ او آلمانی کی، آتیرلار، او اوغلانین، او گلینین خوشبختلیغیندان اؤترودور. خوشبختلیغیندان اؤترودور. آلما توتانین خئیری واردیر. او آلما توتانی دا آپاریرلار، مثلا، بیزیم کندلریمیزدن کی، توتورلار، آپاریرلار. او اورک ایسته‌ین قونشولارینا، اوغلانلارینا، قیزلارینا یئدیرلر، دئییرلر، «بو بونلارین دا باشینا گلسین.» آی، ساغ اولون. هه. هه، بو بونلارین دا باشینا گلسین. بونلار دا مراد صاحیبی، ائو صاحیبی، خانیم صاحیبی، اوشاق صاحیبی اولسونلار. چوخ گؤزل. الله سنی یورماسین، وار اولاسان. رحمت والدینیزه. قوربان اولسون محبتینیزه. آغاج، دئمک اولار، علمی حالتده اگر شرح وئرسک، بیزیم بیر دنه درخت حیات آدیندا سیموولوموز واردی، تامغامیز واردی. حیات آغاجینین، یعنی دیریلیش آغاجینین، یعنی کی، به قول سیزین استقامت در زندگی، یعنی آغاج کیمین، بلی، ریشه‌لی اولا، آی ساغ اولون. چوخ سلام و عرض ادب خدمت اهالی روستای تکمه. تکمه. بلی. بیز ده تکمه. ائله تورکوک، تکمه. تورکو دانیش. بلی، بیز ده ائله تورکوک، طارومدان گلمیشیک. چوخ گؤزل. بتر کنددی. نه جور آخی، تورکوم قوتاریر دا. اولسون، اشکال یوخ. او قدر کی باشارسیز، ائله اؤزو بؤیوک بیر نعمت. خدمتینیزه عرض ائله‌ییم کی، بو داغلار، او دا، هه، تمام داغلارا باخیرام، هئچ اصلاً توخ اولمورام. فیکر ائله‌ییرم، چیخام اورا، چیخام اورا. بیز تهراندا اولوروق، آمما کند آیری بیر زاددیر. من ائله اؤزوم ایسته‌ییرم قاییدام کندیمیزه، اورادا ائو ائشیک جورلویام، اورادا. طارم دا والله گؤزل بیر یئردیر. بلی، طارم چوخ. سیز مهاجرت معکوس ائله‌یه‌سینیز ده دئمک. فیکریم بودور. سنین آدین نمنه‌دیر؟ ابوالفضل؟ ابوالفضل، نئچه یاشین وار؟ 13. نه گؤزل. نئچه اوخوسان؟ هفتم اوخوسان. بالامین بالاسینا، قوربانام بالاسینا، بالاما قوربان کسیم گلنده آناسینا. قوربان اولوم قیزیما، شیرین شکر قیزیما. قیزیم، قیزیم، قیز کیمین قیزیلی دوزر بؤرکونه. گئدر آغا داییسی گیله، گلر سیلکینه، سیلکینه. قیزیما قوربان اینکلر، قیزیم نه واخت ایمکلر. ساری یاغین تورتاسی، ساری یورغان اورتاسی. بالاما توی ائله‌ییرم، گلن جمعه ائرته‌سی. 08، 08. 3، 2، 1، 1. الله بوتون خانیم فاطمه زهرانین خاطرینه بوتون توی اولسون، جاوانلاریمیزین، قالان جاوانلاریمیزین هامیسینا قسمت اولسون، شنلیک اولسون. بو گؤزل توی آغا امیرالمؤمنیندن ایسته‌میشم، بوتون بالالاریمیزی خوشبخت ائله‌سین. الله سنین ده بالالارینی قسمت ائله‌سین ان‌شاءالله. ساغ اولاسین. چوخ ساغ اول. قازان باشیندا. ساغ اولاسین. توی ایش گؤره‌سن. ساغ اولاسینیز. بلی. آمین. الله خیر. بو گؤزللیکلر. خب، حالا می‌تونین یه آبی بدی تو اورشوردر باشه، اونا جوابشو بدن. اورشوردر، آره، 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 آره. اینجوری پرش می‌کنیم، ها. خب. ببین، رنگ لباس. آغزی گؤتور، آغزی گؤتور، آغزی گؤتور. حالا هر چی که دوست داری. ها، ائله شئی، تامام، سن ائله شئی بورادا باخ. گؤر، ها. آمما می‌تونی بگی اینجا. گل، گل، گل. خب، خب. آماده، دوربین راست. صدا 09، 09. سن ده یئرآلما سویو، سن ده چای تؤک. ها. تؤک. یئرآلما سویو، نه؟ سن اؤزو چک، شما هم. یئرآلما سویو. یئرآلما سویو، سن. ها. سوی. یک، دو، سه. بلی، بویورون. الله بو گؤزل تویو بوتون بالالاریمیزا قسمت ائله‌سین. الله بوتون بالالاریمیزی آغا امیرالمؤمنینه خاطر خوشبخت ائله‌سین. بو گؤزل توی بوتون بالالاریمیزا قسمت اولسون. الله سنین ده بالان قسمت ائله‌سین. همیشه بئله خئییر ایشده ایشله‌یه‌سن. الله سنه ساغ جان وئرسین، باجی. ساغ اولاسین. الله قالان بالالاریمیزا قسمت ائله‌سین. آمین. توی قاباغیندا. سیزلرله باهم، ساغ اولاسین. سیزلرله باهم، ساغ اولاسین. آمین. قدمی خئییر اولسون. الله هامیسینا قسمت ائله‌سین. ساغ اولاسین. خانیم فاطمه زهرانین خاطرینه. بلی، ساغ اولاسین. خب، کات. خانیم عبدالله. عبدالله. یه رکشه می‌خوای بگیری؟ نه، خانیم عبدالله، یه جدا بگیر. سویون ور نداشته. یوخ، دا سن یوخسان. سن راحت اول. من دورум گئدیم. یوخ، اوتور، اوتور. سهارت اولسون. دیگرای خوبی هست. نه، همون دیالوگ هم می‌گه. تشکر. یه نفس. آره والله. بیا این دیگه. حامد جان، چه بیر دنه بوندا سسینی توت گئدک بوردا. فقط، دده‌م وای. فقط دوستلار، دقیقه رو نوره با چیز وایسادی. یا بو نور کیمین نورو کؤلگه‌سیدیر؟ نه، من الان هیچ نوری، میلاد، از من بیر ذره اؤزو چکیرسن ده، الله معذرت ایسته‌ییرم. بو کؤلگه. آها، علامه بو یاخشیدیر. هه، بو کی، ائله دیره‌یین کؤلگه‌سیدیر. بیر ذره ده اؤزو چک، حالا کی، او جور اوتورمایاسان. یوخ، چوخ گئدیر، یوخ، هئچ کسه هئچ ایشیمیز یوخدور. یوخ. او خئییر دعا وئر ده، تشکر، سن ده دئدین، هه، آمما اللری آغریماسین، سیزینله بئله. اونو دئیه‌جم فقط. هه، او ان‌شاءالله چالدیراندا. بیر-بیرلرینی 0 ده، 0 ده، 3، 2، 1، حرکت. الله هامی بو زادلاری ساخلا، بویور. الله سنین ده بالالارین قسمت ائله‌سین. الله هامیسی بالالارینیزا قسمت ائله‌سین ان‌شاءالله. سسینیز بیر-بیرینیزین سسینیزین اوسته توتماسین، یاخشی؟ تامام. من دئدیم، حرکت 2 ثانیه‌دن سونرا. 3، 2، 1، هئچ زاد دئمه‌یه‌جک. 3، 2، 1، حرکت. الله سنین ده بالالارین قسمت ائله‌سین ان‌شاءالله. الله هامیسی بالالارینیزا قسمت ائله‌سین. ان‌شاءالله همیشه توی اولسون، شادلیق اولسون، شنلیک اولسون. خانیم فاطمه زهرا همیشه بالالاریمیزین خئییر دعاسی دالیندا اولسون. خوب، تو چه؟ حالا باید می‌دونی چی کار کنم؟ یه تیکه، نمی‌دونم، نمدی، فرشی، یه چیز کوچیکی باشه، خب؟ یه گوشه‌ای من بشینم، خب؟ خب، اینجا؟ یه گوشه‌ای که اونا رو ماسکه نکنم. آها، خب. اونا مشغول کار خودشونن. مثلاً دارن با هم گپ می‌زنن راجع به عروسی، یواش دارن حرف می‌زنن. یواش، خب؟ حالا یه فشفش، خب؟ بعد مثلاً یه ذره توی یه بشقاب کوچیک. هست دیگه. آنام بالام، دادیم بیدیم، چیکن بیدیم، پیتر بالام، چاتان بالام. در حال و هوای مراسم عروسی ما اومدیم، سرکی کشیدیم داخل آشپزخونه، دیدیم خیلی جای باحالیه، چقدر جذاب و دیدنی و تماشایی. این تنوری که عمق بسیار زیادی داره که داخلش هم نون سنتی خوشمزه می‌پزن، وقتی که این نون پخته می‌شه تا هفت کوچه اونورتر روستا طعم و بوی نان واقعاً به مشام می‌رسه و اینجا خانم‌ها مشغول آماده ساختن ولیمه هستن. در فرهنگ و سنت مردم آذربایجان ولیمهٔ عروسی تقدس خاصی داره که با بهره‌گیری از نام مولای متقیان حضرت علی علیه السلام و حضرت فاطمه زهرا سلام الله علیها، پختن ولیمه رو آغاز می‌کنن در فضای ساده و صمیمی. نیت‌هایی که در دل دارن برای بقیهٔ جوان‌هایی که هنوز دم بخت هستن و می‌خوان ازدواج کنن و معماری. خیلی ممنونم، دست شما درد نکنه. وای، چه بویی، چه عطری، واقعاً غیر قابل توصیف هست. این غذای ولیمهٔ عروسی که در واقع یک پای ثابت اون گوشت و حبوبات هست و این آشپزخانه با معماری سنتی خیلی خاص، تیرک‌های چوبی، درخت سفیدار و این دیوارهای کاهگلی و این روزنه‌هایی که نور رو به داخل هدایت می‌کنه و دود رو از داخل به بیرون می‌بره. این فضا خیلی سنتی هست، از بافت و معماری فرهنگ با شکوه آذربایجان در گذشته‌های دور نشأت گرفته و امروز ما اومدیم. حالا اجازه بفرمایید که ما یه مقداری طعم این ولیمه رو بچشیم. بسم الله الرحمن الرحیم. به به به. واقعاً دستتون درد نکنه. عالی هست. خب، خوبه دیگه. خوب بود. به نظرم خوب بود. نه، خوب بود. به نظرم خوب بود. جان، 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 جان. بلکه دیگه خسته شد. سونرا بونو گتیریم، من تکسیچی. من دئدیم، چوخ سن. وای، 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 بونو هاردان آلدین؟ به، به. بونو تزه گلدی. نه گؤزل. این لباس به این می‌گن، ببین. میلاد. آقای پورقنبر، یورولمایاسان. کارشناس فرهنگی سازمان. بیز ده یازدیق. بیز ده یازدیق. انباردار سازمان که هئچ وقت مرخصی یوخدور چیخا ائشیگه. در روستای تیکمه هستیم، از توابع منطقهٔ ماکو و اینجا مراسم عروسی سنتی. بیلیمین اوستو ساغلام، ها، بالاسی. بیلیمین بالاسی ساغلام. آغام، والله قوی اولور. یاشا. ساغ اول. برنامه رو باشلاییم. لانگ لانگ، حامد. لانگ لانگ. بلکه دین وار. نه دئسن، ائله او ایش گؤره‌جکسن. آمما او اورتادا یوخ. قهوه وار دا اورادا، او یوخ. متأسفانه، باتریم قورتولدو، ائلیه‌نمه‌دیم چوخ برنامه‌نین یئرلرینی اصلاح، تصویره چکم. تیمه‌ده‌ییک و بو گؤزل یاغیشا قوناق تیمه‌ده. گئدیریک بیر دنه صحنه‌یه، لوکیشن فیلمبرداری‌یه. چوخ گؤزل. اوو. یا الله. باغیشلایین، شرمنده. نمنه؟ مشعله‌لر قاپیدا. مشعله‌لر اوغلانین ائوینه گئدنده، حتی ایندی یوخ کی. ایکینجی شانس وار، گتیرین ده. اوندا یاندیریر. اوندا اورادا یاندیریر. قوی اوندا دا بیر شئی اولسون. هه، والله. اؤزوم گتیره‌جم اونلاری. دئدیم، بو تانس بیتسین. هی؟ هله یوخ. اجازه وئره‌سیز. بیر لحظه، ائله من ده دوروم قراری. پاپاق بیر دنه، پاپاق. سعید. گل بورا، گل بورا. سن قیزین باباسی. قیزین باباسی اولدو. یوخ، آتا، آتا. آقای مرادی، دست می‌کنه به عبدالله پورخون. همه دستا اینجوری، اون دعا هم دیگه جنبه‌های مذهبیش بکنه. شما استاد. خب، خانم عبدالله پور کارش که تموم شد و شال و بستن، دیگه اون موقع است که باید برن. درسته؟ نه. از یه قرآن رد می‌کنه. خب، قرآن رو همینجا، قرآن رو همونجا بگیریم دیگه. همینجا از زیر قرآن رد می‌شن. همه‌تون اول کیا میرن؟ گوش کنید، گوش کنید. اول، درسته، اول این غنچه‌ها میرن، بعد عروس میره با مثلاً کل این منطقه میره زیر سوال، بعد میگه این چرا اینجوریه، بعد مثلاً به خصوص ترک‌ها هم خیلی حساسن، این نقاط مختلفی مثل دنیا می‌بینن. بعد مثلاً یه چیزی می‌گن، یه نه، هیچ نمی‌گن، ناراحت نباشین. ولی وقتی قشنگ باشه، تاثیر می‌کنن. آداب رسوم زیبایی چیکار کردن؟ دئمیشدیک، باشماقلارینی تاپ. اولار. زامانیمینان کم بو دئییر. تاپدین؟ هه. اول عروس قرآن می‌بوسید، بعد ایشون می‌بوسه. بعد یه نکته دیگه، ببین، شما بری اونجا قرآن بخونی فایده نداره که. شما همینجا، ببین، اول گوش کن. اول چه کار می‌کنه؟ اول کمرشو می‌بنده. اون سلام. نمی‌دونم. دعاشو بخونه، بعد کمر رو بده. درسته؟ اصلاً مهم نیست. اصلاً مهم نیست. خرج خودتون پس من منظور محتوا برسه. بعد از اینکه کمر رو بستن و صلوات فرستادید، همینجا دست به قنوت، من چی گفتم؟ همینجا دست به قنوت، بسم الله الرحمن الرحیم، الله لا بیری بیرینه دئمه‌یه‌جک، گله بونلارا یول اؤرگه‌ده. بیری دئمه‌یه‌جک. قونسالار گئده‌جک، آدلی آیلا کیم یاپیشاجاقلار، تبریک ائدیرم. دوربینه ده به هیچ وجه باخمایاجاقسینیز. او خانیملارین بیرینه گؤز ائله‌دیب باخ او یانا، باخ سن، باخمایاجاقسان دوربینه. ائله اؤزو بیلیر. اوندان سونرا هئچ کس هئچ کسه دئمه‌یه‌جک، آتیلمایاجاق بورا. بیز بورادا دا برنامه‌میزی اجرا ائده‌جه‌ییک. سن نه واخت دئسن حرکت، بیز چیخاجاغیق. یاواشی. به به، نه گؤزل قوچلار وار بورادا، بالام. بله. خب، حامد. بله. دوربین. دوربین. صدا 038. آقا، بیر آندا دا بیر آز سکوت، سس یوخ. 038، 3، 2، 1، حرکت. بیر آز دا تئز. هه، هامی ائوین آباد اولسون. اجازه وئرسن، دعامیزی اوخویاق، گلینیمیزین بئلینی باغلایاق، بالا بالا اذانیمیزی، گلینیمیزی چوخ گئدر. چوخ ساغ اول، ائوین آباد اولسون. بسم الله الرحمن الرحیم. الله لا اله الا هو الحی القیوم. لا تأخذه سنة ولا نوم، له ما فی السماوات و ما فی الارض، من ذا الذی یشفع عنده الا باذنه، یعلم ما بین ایدیهم و ما خلفهم ولا یحیطون بشیء من علمه الا بما شاء، وسع کرسیه السماوات والارض ولا یئوده حفظهما و هو العلی العظیم. اللهم صل علی محمد و آل محمد. الله خوشبخت ائله‌سین. الینی باغلا. اللهم صل علی محمد و آل محمد. اللهم صل علی محمد و آل محمد. گلین، گلین، قیز گلین، ال-آیاغی دوز گلین. یئددی اوغول ایسترم، بیرجه دنه قیز گلین. سنی یاپارسان، الله مبارک ائله‌سین. اللهم صل علی محمد و آل محمد. گئدین! گئدین! هامی گئتسین، قالان اولماسین. حاجی خانیم، گئت ها. دوربینه باخما ها. بلی، پاپاق قویماز. بو همچی شانسی آغیردی. بونلار گلینی بورادا اوخشور، گلینی بورادا اوخشامازلار. گلینی اورادا بی ائوینده اوخشارلار. بونلار بورادا صلوات چئویریب چیخارلار، اورادا اوخشارلار. بیر آز، بیر سن نه‌دیر او؟ عاشیق. عاشیق. دونن دئییبلر، ایره‌لی گون. ایکی گونده گلیب تمرین ائله‌یه‌سن، قدیم عادت-عنعنه‌نی یئرینه سالاسان، چتیندیر. ایندی هانسی تویوموز تزه‌لیکده، مثلا؟ بیر قازان حاضردیر اورادا. اورادا. دامادین ائوینده. هله بورانین آدینی ییغیرلار. من اؤنجه امامه دئدیم. بیردی قازان، بیر یومورتادیر. هه، آی، سن ایسته‌مه‌سن، یومورتا، قازان. یومورتانین بورادا سنین. نئیسه، گئت ده اونلار. تامام، من گئتدیم. نه، راست اولمارانین متوانی خراب اولور. چای آتماق اولماز. چای هاردا آتیرلار؟ یوخ، هله اوغلان ائوی گؤرونر چتین اولور. اونا دئدی کی، نییه یان نمنه؟ هه، حیطده یاللی گئده‌جکلر. آمما محمد صادق، الله آزارماسین. یورولمایاسینیز. من هئچ کسه وئرمه‌میشم. بونلاری واقعا آپارام نمایشگاهدا قویورام. بلی. بیر دقیقه بیر دنه پول گؤتوره‌جک. بیلیرم. بیر گون یاریم کره. بیلیرم. بیر دقیقه. بیلیرم. هله بورادا میدانی دا ایشلر یوخدور. صدا 039. صدا 039. 039. 3، 2، الو قوی قاپییا، یولو کس، سه. الو قوی قاپییا. اوغلان قاپینی کس، سه، دو، یک. حرکت. اللهم صل علی محمد و آل محمد. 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 گئت، گئت اورا، گئت اورا، آرتیق بوش وئر. شئی وئردی اونا، ها، پول وئردی. آمما من اونو دئدیم ده، کافه‌ده بیر دنه او فیلم پولو وئرنده گؤرسده. بلی، گؤرست، یعنی کی، گؤرست. کاری به این سخت. ایندی بورادا. من پالتو دارم، می‌خوای تو ماشین؟ اینجا یه کات می‌زنه، یه دکتر. پلان بعدی چیه؟ اگه خیلی هم سردته، کاپشن سنگین بده. پلان بعدی چیه، دکتر؟ پلان بعدی چیه؟ یئنه بپوش، من نه مثلاً می‌شناسم، بپوش. این بابا خیسه، پدر من. کجا خیسه؟ فرهاد، آبی، یه زحمت چکین ده، کارگردان اوشور. منیم ماشینیمدا گرک کاپشن وار. سنگین کاپشن ده، آچیقدیر بئله. سنه زحمت اولاجاق دا، والله شرمنده ها. گتیر وئرک کارگردان گئیسین. می‌گن که وضوح چهره‌شون تو خواب باشه. می‌خوای از این ته بیان. همینجا خوبه. خب، بیا، پوستر من بیا. همه بیان. همه بیان که من بچینم. همه بیان که من بچینم. همه بیان که من بچینم. بیا، همه بیان، همه بیان. زودتر بیا، سریع بیا، سریع بیا تا بارون شدید نشده. زودتر بیا. آخشام هامیلیقجا اورژانسداییق. دئییم، اورژانسداییق. ایسته‌مز بابا دا، نئینیسن؟ او آتی گؤروب ائیله‌ییر. ها، وئر کارگردان، آی، آقا. آی دکتر. آی دکتر. آی دکتر، بپوش. بپوش. مرسی، دست درد نکنه. ببین. بده من. همه اینجا رو خالی کنید. برید. بده من کسی نگه دارم. داخل این کوچه بیاید اینجا، بیا، بیا. سریع، بدو، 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 سریع، سریع، سریع. برادر، بدو. آقا، گل بو یانا، گل بو یانا، قارداش. بدو، بدو، سریع، بدو. آقای دکتر، آقای دکتر. سریع، سریع، سریع. کلاهن بکش سرت. بدو سریع تا بارون نیومده. بفرما دکتر. عروس و داماد، بقیه بیان جلو به همون ترتیب. حاجی، شما هم بیاید. عروس و داماد هست. یه چیزی بزن رو این که عروس رو می‌خوان بزنیم رو اسب. یه چیزی رو همینجا سوار بشه که من ترتیب رو بچینم. آقا جان، ترتیب من. این بچه‌ها جلوتر هستن. سریع خودت هر کاری می‌کنی، فقط سریع. هم سن دایانماسان. نه، اینجوری فایده نداره. الان تاریک بشه نمی‌تونیم. من بو طرفدن گلرم. یاخشی دا، ساغ اول. او میندیرمه‌یی ییغمایاق ائله‌میر. خب، ببین، الان آقای خراب، بچین، خب، سریع بچین. خانیم منصوری، باخ. باجینی دا میندیردیک آتا. اول اونایی که جلو هست. خب. بیر ده گلین بورا. گله اینه‌سنه خونجا. آقای خراب، عکس. عکس، عکس. قیراقدا دوروم دا، نه ائده‌جک من؟ یوخ، بیز دوربینه دوشمه‌یه‌جه‌ییک. گئدک، دئییرسن، سن گئت قاباق. یوخ، ائله بورا قشنگ. یانینا. هه، سن، فرزین، سن گئت. من گئده‌جم ده، آرادان گئچیم بورا. بابا، آغاج یانیب قوتولاجاق، بونونلا باشلایینجا. دوربین که اینجا رو نمی‌گیره، آقای کارگر. نه، نه، اونجا لازم. خب، میلاد. میلاد، آتیش، میلاد، سریع، آتیش داره خاموش می‌شه. بگو به دوربین فقط نگاه نکنن، رد بشن. دوربینه باخمایین ها، دوربینه باخمایین. آرام، آرام. اؤزو ده خونچال گتیرنلر اویناسینلار. تلیسی گؤتور، آغرابلو. گلین. 040. گل قاچاق کی، اوتور نه؟ گئتمه، آغراب، اوتور. نه واخت باشلاییر؟ میلاد، الان می‌دونی چی می‌شه؟ حامد، الان می‌دونی. من آخرین کاملاً میدانی بیر فیلمبرداری‌دیر. دئمک اولور کی، سعی ائدیریک کی، تعداد اصلاح کارتلار. دؤنون، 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 دؤنون. میلاد، میلاد، من گئدیرم. دؤنون، دؤنون. آی، ساغ اول، دؤنون. گلین یوخاری، سیز موغاز اولون. هوپ، هوپ، هوپ. نئینیک؟ رعنا منصوری شیش. اینا میان، رد می‌شن. من آخرین نفری هستم. خب، نمی‌گی که اینو. الان گفتی. نه، پنجره یاری نمی‌کنه، گویی که گفتم دیگه. بیا، بیا این عقب. عذر ایسته‌ییرم، عذر ایسته‌ییرم هامیدان. آغالار، آغالار. گلسینلر بورا. بیز ده بو، بورا. آغا، آغا، بیر آز دا گلین دالا، گلین بورادا دورون. دوست، اؤلسک ده آخیریدیر. گلین، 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 قادانیزی آلین. آغا، سن چیغیرماغی ایندی ائله من چیغیراجاغام. آه، ائله اورادا دوراسینیز ها، ساغ اولون ها. قدیم کئف ائدیردیلر ها تویلاردا. بیز ائله، سن ده وار. ها، قدیم ائله والله، اوینایا-اوینایا کئف ائدیردیلر. گلین تویلاریمیزی دا بئله ائله‌یک. تویلاریمیزی دا اگر قیمته توتاق. بلی. اصلاً او تالار عوضینه تویلار سالارلار بورا. اولار. آمما او بیر دنه بؤیوک همت ایسته‌ییر کی. سالاجاق بورا. دئمیرم، مثلاً، کلیپلر گلرلر بورا چکرلر. او گؤزل ایشدیر. مثلاً، هر عروس داماد کی اولور، بو جور بیر سکانس گئدیرلر. یعنی درآمد ساحه‌سی. بلی، بؤیوک بیر درآمد ساحه‌سی واردیر. من بوستان‌آقادا بیر نفر وار، اوندان من قراردی اورادا ائله‌یک. بوستان‌آقادا. من ماراغدان سونرا هر یئرده اولموشام. بلی. واقعاً سیز گلدینیز. اورادا بو ایشی گؤرک. آمما مثلاً، گلدینیز، رنگ قاتدینیز ها بو مراسمه. ائله حضورونوزلا بیزه چوخ قوت گلدی. ان‌شاءالله بیز ائله سیزدن چوخ راهنمایی آلاجاغیق لباس اوستونده. چونکی واقعاً بیلیرسینیز نه‌دیر؟ بیلمیریک هئچ، علمیمیز ده یوخدور بو موردده. اونو دا بیر آز ایشاسین، اند اولماسین. بلی. اولسون، بو اؤز شهرین وئریبسن ده. بلی. الله سیزین اوچون. بیر دنه ده قصبه‌سی، او دا وئردیم، او امیرسون دربیسه. بلی. شبکه یکده. یا دا خوش گلدی، ها؟ بلی. تبلیغ. یوخ، اتفاقاً بیز هم چوخ راحت گئیینیر، فری سایز اوچون. بلی. او، بلی، دوزدور. اصالت بوندا چوخ بللی ائله‌ییر. بیلیرم نه دئییرسیز. بلی. عکس دوشمور. او قدر سودا قالیب، من ده گتیرم. بلی، موبایلدا گؤتورموشم. لذتلی. باخ، بیر ایشی بورا قالیبدیر. ما در 12 کیلومتری مرکز شهرستان ماکو هستیم، در روستای چکمه، و ساز سرنا طنین‌انداز شده در کوچه‌های کاهگلی روستا، در این مراسم آیینی که با آموزه‌های ناب اسلامی عجین شده. همونطوری که شما در این مراسم دیدید و شنیدید، اون دعا و نیایش و آرزوی بهترین‌ها برای عروس و داماد و بدرقه و عروس که در فرهنگ ناب اسلامی تقدس و مایهٔ برکت و خیر برای زندگی است و اون مشعل‌های روشنی که نماد روشنایی در مسیر زندگی و امید به آینده و افق‌های روشن برای عروس و داماد هست. و این آیین و سنت و فولکلور آذربایجان سرافراز ایران از گذشته‌های دور به ما رسیده. سینه به سینه عاشیق‌ها این فرهنگ ناب رو حفظ کردن. اشعار، سروده‌های نابی که به صورت بداهه عاشیق در کنار همهٔ همراهان عروس و داماد می‌نوازند، بخش بسیار زیبا و باشکوهی از فرهنگ ناب مردم این منطقه است. ببخشید که من جا موندم، ملحق می‌شیم به ینگهٔ عروس و داماد. تامامدیر. دئیین دورسون اونلار. دورسونلار، اوتورسونلار. هوپ! من جهنم افسره بیر ده دؤنموشدو، گلیردی. نربسینی. بونون دا باچیسی قوتولدو. سن پاپاغی قوی، سن ده گئت. آیاق ائله‌یین، باخ. یوخ، بیلیرم، یورولمایاق. سن قوی. علی، علی. بورادا قوی، آرتیق. ائله بورادا قازانانی سن شرمنده. سن قازان، قازان. قازانی قویموشام اورایا. ائله او آلتدان یئنینی وورسون، ها؟ آلتدان یئنینی وورسون دا، بتر. هه، هه. آغالار، خانیملار، کارگردان نه دئدی، قولاق آسین. زامان آل. آی، سن قوی، سن صادق سوروش. منیم گوشوم خراب اولدو. نییه؟ یاغیشلادیلار، دئییل می؟ هه، احتمالاً. دئییرسن، ادامه‌سینی آلمیشسین، تامام، ها؟ یوخ، گئدیر ائله، قطع اولماییب. دئییرسن، وئرمز. ییغیر ییغماغینا، آمما شئی اولسا گؤزل اولاجاقدی. سن چیخاسان، صادقسن، ها، چیخاجاغام اورا. آخی او یئکه قازانی قویسون دا، قشنگ، او قازان میس قازانی. اونو گتیر. او قازانی گتیر. ائیواحدیر. علیخان هیرسلندی ها، دمسه رستلندی. اوغلان، دوز قال. آشاغییا باخ او. آشاغیدا تویدور یا. آغا، بیر دنه سن من آغا، دؤز گؤرک. اول آلمانی آتیرلار، سونرا قیریردیم. سکوت. بیر نفردن. 44. سه، دو، یک، آلمالاری آتین. ساغ اول، اللرینیز آغریماسین. یاخشی. چالین، سیز چالین، آشیق، چالین. خوب، اونو نرمه‌چی سیندیرماغا گلیر. کئچ، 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 کئچ. نرمه‌چینی قویون اورا سیندیراجاق. ببین، از نرمه‌چی رفته تو. ها، آره، ضبط کن، برو. 045. خوب، دایان، دایان ایندی. دایان ایندی. خوب. او آلمانی دَیدی، دَیدی باشیما. آماده باشید. وقتی انداختن شما برید بردارید اینجا. آیری آدام گلمه‌یه‌جک. سه، دو، یک. یو، یو. آی، ماشاالله، ماشاالله. گؤتور، آفرین، گؤتور اونو. ماشاالله، ماشاالله. ماشاالله نوه‌لریم، ماشاالله. جان دالا. ان‌شاءالله گلن سیزسین تویدا. ان‌شاءالله. الله هامیمیزا، سوبایلاریمیزا توی قسمت ائله‌سین، قورتاردیق. بابا، برداغی نمی‌کنه بره داخل؟ داخل وورارلار بیر-بیرینه بو پالچیق. هه، دئدیم، حاضر بیر دنه بئله گئده ده. گلین بیر دنه گئده. یوخ، دئییر، بیر دنه گلین ائوه گئتمه‌سی تک ده. طبیعی، میندارلامایاق کی. بیز او گلین بو گون بیر دنه اوخوماق اوخویارلار، دئیین اونو دا اوخوسونلار. نمنه اوخویورلار؟ باخ، گلینی اوینادار بیزه، آمما گلینی اویناتسین دا. اوینادانمازدیق، گلینی قویمازلار. عزیمه اوخویارلار ها. هه؟ عزیمه دئیرلر ها. بیلمیرم من، او خانیم ابلابی بیلر. خانیم ابلابی یاللیدان الی اولسا. امروز واقعاً آقای ساحرزاده به ما خوش گذشت تو این مراسم و این آیین سنتی که با آموزه‌های مذهبی به زیبایی عجین بود. یک لطافت خاصی در این مراسم وجود داشت که همهٔ ما رو به وجد آورد، میهمانان عزیزی که اومده بودن. این طبق‌گردانی و فلسفهٔ حرکت توی کوچه‌ها با مشعل‌های روشن و اون فنجان‌هایی که به هم می‌زدن، یه مقداری این داستان رو بیشتر برای ما بگی. هر کدوم از اینها در واقع یک نماد و سمبل به شمار میاد. از خانوادهٔ عروس برای اون افرادی که در جشن عروسی شرکت می‌کنند، به اونها در زبان محلی می‌گن شوشگون. به شوشگون دو قندان قند که نماد شیرینی است. بله. دو تا استکان، دو تا لیوان که به هم می‌زنن، اونها هم نماد باز خوشحالی و شادی هست. یک مرغ که نشان یا نماد زایش است، مرغ، بله، سفید. یک چراغ، بله، تور که اونم روشن می‌کنن، اونم نماد روشنایی است. یک آینه که یک نفر از بستگان داماد جلوی عروس می‌گیره، اونم نماد باز روشنایی است که جلوی عروس می‌گیره. و برای عروس در خانهٔ داماد، داماد که می‌ره پشت بام، برای اون سیب سرخ، بله، پرتاب می‌کنه. سیب سرخ در فرهنگ اساطیری ترکان نماد عشق، نماد، بله، شادی، باز نماد زایش است. شال سرخ هم که بر سر عروس میندازند، باز اونم نماد حفاظت کنندهٔ عروس از نظرات بد، خباثت شیطانی، نیات بد می‌باشد. بله، خیلی خوب و جامع و زیبا صحبت می‌کنه آقای ساری‌زاده و در این مراسم خاطره‌انگیز متوجه شدم که رنگ سفید در فرهنگ آذربایجان سرافراز ایران نشانهٔ خوشبختی، نشانهٔ روشنایی و در واقع همون که ما می‌گیم الهی که عروس و داماد خوشبخت و سفیدبخت باشن، به همین خاطر که این رنگ سفید در این فرهنگ به عنوان یک نماد بسیار خوب و زیبا در مراسم سنتی عروسی امروز جلوه‌آرایی کرد. بله، شما بفرمایید، تشریف بیارید. خیلی خوب شد. این یکی هم اون شاخهٔ درختی که، بله، تزئین می‌کنن، اون از شیرینی، سیب، معمولاً، بله، تخم مرغ رنگ‌آمیزی شده. بعد نمایندهٔ برکات را در اون شاخهٔ درخت تزئین می‌کنن، می‌برن پشت بام. بعد از اون میارن خانهٔ عروس دوماد. یک هفته‌ای که در این خانه می‌مانند، نزدیکان عروس که بیدن عروس می‌آیند، از اون شاخه‌ای که شاخهٔ درخت، معمولاً درختچهٔ قدیم بادام می‌شد، از اون درختچه اون شیرینی‌هایی که چیده بودن می‌کنن و از میهمانان از اون شیرینی‌ها یا از اون سیب‌ها پذیرایی می‌کنن. بله. خب، اسم این شیرینی چیه؟ این بالیق شیرینی‌سی. بله، این شیرینی محلی هست. بالیق سوره، ها. بله. شیرینی محلی است که مخصوص شهرستان ماکوست. خانم‌های این روستا، روستای تیکمهٔ شهرستان ماکو زحمت کشیدن. اینه برای میهمانان عروسی جهت پذیرایی تدارک دیدن. دستشون درد نکنه. خیلی ممنون، واقعاً بسیار خوشمزه است. خب، 6 دقیقه، 7 دقیقه. خب. یه جمله هم راجع به عاشق بگیم. آماده؟ میلاد، من نیستم؟ نه. دوربین، صدا، دوربین رفت. صدا 51. دکتر، صدا 51. اوغلان قاچما. سه، دو، یک، صدا 51. سه، دو، یک، حرکت. خب، آقای ساری‌زاده عزیز، نقش و جایگاه آشیق در این مراسم چیه؟ عاشق در فرهنگ آذربایجان در مراسمات عروسی یک مجلسی می‌شه مخصوص آقایان، یعنی اونایی که ریش سفیدن. عاشق در اون مجلس بیان‌کنندهٔ داستان‌های حماسی، تاریخی، اجتماعی و عاشقی هست که در طول تاریخ دنیای ترک یا آذربایجان اتفاق افتاده هست، برای حاضرین نقل می‌کند و اشعار اون را با ساز قوپوز می‌نوازد و می‌خواند. بله، در واقع هم جنبهٔ فراگیری داره، هم جنبهٔ سرگرمی، هم نماد شادی و تفرج و تفریح برای میهمانان عزیز. خیلی ممنونم، به افتخار خودتون یه دست قشنگ بزنید. اگه ما در واقع ییغیشدیرمیشام، اولسون. بیلمیرم، بقیه بیلمیرم اورادا. بیلمیرم، ییغیشدیرمیشام. تاپاجاق، تاپاجاق. این مراسمی که ضبط کردیم، چهارشنبه، پنجشنبه و جمعه در شهر ماکو مراسمی هست با حضور بازیگران معروف و با حضور خوانندگان معروف کشور میان. یه جشنی اونجا داریم. داخل همین جشن این مراسم عروسی رو هم اونجا پخش می‌کنیم که البته خانم عبدالله‌پور بزرگوار پارسال هم خیلی به ما کمک کردن. پارسال هم در واقع این بخش‌هایی که ما ضبط می‌کردیم تو اون برنامه پخش می‌شد و این برنامه از شبکهٔ جهانی جام جم به صورت زنده و مستقیم پخش می‌شه. انشالله مد نظرتون باشه. چهارشنبه، پنجشنبه و جمعه به مناسبت عید سعید فطر این مراسم در شهر ماکو برگزار می‌شه. اطلاع‌رسانی می‌کنن محل برگزاری رو. یک سری از بازیگرای معروف و خواننده‌های معروف کشورم اونجا هستن، مجریان و کسان مختلفی که میان. و نکتهٔ دیگه‌ای که باید خدمت شما عرض کنم، این برنامه چندین بار از شبکهٔ جهانی جام جم 1، 2 و 3 پخش می‌شه. جام جم 1 برای کل اروپا پخش می‌شه، جام جم 2 برای آمریکاست، جام جم 3 برای آسیا و اقیانوسیه است. از شبکه‌های مختلف جام جم در سراسر دنیا پخش می‌شه. تمام کسانی که در واقع آذربایجانی هستن، ترک آذری هستن، این برنامه رو در سراسر دنیا می‌بینن و البته افتخارش برای شماست که واقعاً زحمت کشیدید. خیلی هم کار خوبی شد. دست همتون درد نکنه. سپاس. ساعت حضور توی مراسم فکر کنم حدود ساعت 10 شب باشه. بله. البته از طریق فضای مجازی در شهرستان اطلاع‌رسانی می‌شه. جام جم رو می‌گن. جام جم همون موقع زنده پخش می‌شه دیگه. ببین، مراسم به صورت زنده است، در دل اون مراسم این قسمت‌های ما هم پخش می‌شه. اوستا، آرشیوامون هم فعاله تو جام جم؟ آرشیو. بله، بعد یه نکته، اصل کار. گوش کنید. یه لحظه سکوت. ساکت. از طریق تلویزیون اگه دوست داشتید، یه موقع موفق نشد این برنامه رو ببینید، از طریق تلویزیون می‌تونید جام جم رو بزنید. برنامهٔ دلروشنی، عید فطر، جام جم، چهارشنبه، پنجشنبه، اون تاریخ‌ها رو می‌زنید. خب، تلویزیون هم نمی‌دونم، حالا احتمالاً خیلی از شما آشنا هستید. بله. این برنامه، این TV نوشته قرمز. بله، W بزرگ. وارد تلویزیون می‌شید. خب، الان اینجا نت ندارم که. بله. خیلی متشکرم، زحمت کشیدین. لطف کردین، شهر ما رو انتخاب کردین. خیلی ممنون. ما هم همیشه با جام جم در خدمت هستیم. ساعت 10 شب، چهارشنبه، پنجشنبه و جمعه. دست همتون درد نکنه. خیلی متشکرم. خسته نباشی آقای دکتر. بیلمیرم. دکتر، شام نمی‌مونین؟ آقای دکتر، اینجا ماکو ها. آی، ساغ اول. لباسلارینیز بورالاردا. اوچ دنه بؤرک منیم ماشینیمدادیر. من بیر مقدار بؤرک آپارمیشام اورا. سنین نئچه دنه بؤرکون وار؟ اونو منه دئنه. اوچ دنه منیم ماشینیمدا. اوچ دنه سنین ماشینیندا وار.